السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، منی براتاں، انچو کہ ما گوستگیں ہفتگا چی شروع کتگا یک مبارکیں سلسلہ، سلسلہ جنازہ احکام۔ و گوستگیں ہفتگا ما ہبر کتگا، اگاں مردم موتانی بیتیں، آئی کرے مردم چی بکننتے، آئین سرا واجب چی ایں؟ ہمے ڈولا اگاں مردم مریتے، آ مردم چی بکناں؟ آئی واسطہ نبی صلی اللہ علیہ وسلم سنت چی ایں؟ و چی چیز آئین واسطہ جائز ایں وتی میتا گوں بکننتے؟ مرچی منی دوستاں، ہبر کنیں ما دو قسماں۔ اولی قسم، آ میت مردمانی سرا واجب چی ایں؟ آئینی سرا واجب چی ایں؟ آ چی بکناں؟ و دومی قسم، چی چیز آئینی سرا حرام ایں؟ اول قسم منی دوستاں ہمشیں کہ صبر بکننتے۔ میت مردم آئین سرا واجب ہمشیں آ صبر بکناں۔ چہ موت یک مصیبتے، موت یک مصیبتے۔ اللہ تبارک و تعالی موت نام یک مصیبتے کتا وتی قرآن، وإذا أصابتكم مصيبة الموت۔ بلے آئین سرا نی واجب ہمشیں آ صبر بکننتے۔ اے چی اللہ تبارک و تعالی امرے۔ او یک حقیقتے درستانی سرا ہستے۔ کس نہ بچیتے بغیر اللہ تبارک و تعالی۔ اللہ ہما پہکیں ذاتے کہ آئی سرا موت نیستے۔ و دگہ درو مخلوقات مرگی ایں۔ اگاں کسی دنیا توکا ہمیشہ واسطہ زندگی بکتے، آ گڑا مئے دور پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ اللہ تبارک و تعالی فرمائنی، أفإن مت فهم الخالدون۔ گوشتے اگاں تو مرے یا محمد، آ ترا چی رند زندگ باں گڑا ہمیشہ واسطہ؟ انا، کس زندگ نبی۔ اے موت درستانی سرا کے۔ کسی کسانی مریتے، کسی پیری حالت مری، کسی سلامتی مریتے، کسی بیماری حالت مری۔ آئی مردمانی سرا واجب ہمشیں آ صبر بکننتے اے مصیبت سرا۔ اللہ تبارک و تعالی سورة البقرہ فرمائنی، ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے من شما سر مصیبت کاراں، من شمارا امتحان گراں۔ ولنبلونكم بشيء من الخوف، کدی ترس حالتا، شما سرا ترس کیتے، اے کدی بزاں جنگانی توکا، امن نہ بیتے ملک توکا۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع، کدی ما شمارا شدیگ کناں، کدی اللہ تبارک و تعالی مردمان سر شد بی کاریتے۔ ونقص من الأموال والأنفس، و کدی کدی ما شما مالاں بی کم کناں۔ والأنفس، و نفسانی سرا، بزاں شما مردم مرنتے، شما سرا موت کیتے۔ والثمرات، بزاں شما ثمرانی توکا، شما باغانی توکا، شما درچکانی توکا۔ اللہ تبارک و تعالی فرمانی، مصیبتاں من شما سرا کاراں، اے امتحان من شمارا گراں۔ پدا فرمائنی اللہ تبارک و تعالی، وبشر الصابرين، گوشتے آ مردم کہ صبر کناں، آیاں بشارت بدے، آیاں بشارت بدے۔ بلے کجام ہما مردم؟ اللہ فرمائنی، الذين إذا أصابتهم مصيبة، آ گوشتے مردم ہما ہاں کہ آیان سرا اگاں مصیبتے آرت، قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اگاں تئی سرا مصیبتے ات، تئی مردمے عزیزے وفات بیت، دگہ تکلیفی تئی سرا ات، ہرچ سختی ترا گے، بگو إنا لله وإنا إليه راجعون۔ اللہ فرمانی ہمے مردم ہمیشہ وہدے کہ آیان سرا مصیبت کیتے، آ گوشنتے إنا لله وإنا إليه راجعون۔ اللہ فرمانی، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ گڑا اے مردم کہ اے ڈولا گوشاں، اللہ چی دا آیاں؟ گوشتے، اولئک علیہم صلوات من ربہم۔ اللہ آیانی تعریفا کن۔ آ مردم کہ صبر کننتے، اللہ تبارک و تعالی آیانی تعریفا کن۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، و اللہ رحمت آیان سر نازل باں۔ و اولئک هم المہتدون۔ اما مردم گوشتے، اے مردم کہ صبر کنن، اے مہتدی مردمان، اے ہدایت توکایاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم براتاں وتی حدیث فرمائنیتے، گوشتے، ما من مسلم تصيبه مصيبة فيقول بما أمره الله، إنا لله وإنا إليه راجعون، اللهم أجرني في مصيبتي وأخلف لي خيرا منها، إلا أبدله الله خيرا منها۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ہرچ مردمی سرا اللہ تبارک و تعالی مصیبتی کاری، ہرچ مصیبتے، آ بگشتے، انا للہ و انا الیہ راجعون، اللہم اخلف لی فی مصیبتی، یا اللہ بزاں اے مصیبتی من سر اتکا، اے مصیبتا بزاں بر و شرین چیزے منا بدے مصیبتی جاگہ۔ فرمائنیتے نبی صلی اللہ علیہ وسلم، گڑا اللہ تبارک و تعالی اے مصیبتا دیر کا، اے مصیبت جاگہ یک انچیں شرین چیزے داں، آ آرام بیتے آیا چی، آ وش بیتے ہمیں چیزا چی۔ بلے منی دوستاں، اے حدیثانی سرا عمل کنگ لوٹیتے، اے آیاتانی سرا عمل کنگ لوٹے۔ بیا مرچی مئے و صحابین فرق ہم چاریں۔ ام سلمہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث اشکنتے۔ اے مرد نام بیتے ابو سلمہ۔ سک دوستیں جنین و مردین بنتے۔ ابو سلمہ وفات کنتے۔ ابو سلمہ وہدے کہ وفات کن، ام سلمہ ہمیں حدیث گوشی، گوشتے، انا للہ و انا الیہ راجعون۔ اللهم اخلف لي في مصيبتي، اللهم اجرني في مصيبتي واخلف لي خيرا منها۔ یا اللہ، منا اے مصیبت ثواباں بدے، و اے مصیبت منا دیر کن، آیا چی پدا منا شریں چیزے بدے مصیبت رند۔ بی ام سلمہ صحابی، صحابیاں چی، صحابیاں جنینے۔ گوشتے، من بلے میں اے چیز گوشتگاں۔ بلے من وتی دل توکا گوشتہ، کجام شتریں مردینے کہ ابو سلمہ چی شتریں مردین کئیں؟ نیست آئی چی شتریں مردین۔ خیال بکنے منی دوستاں، ام سلمہ پدا کیا سانگ کتا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ وہدے کہ حدیث دل صدق ای چیزی گوشتا، گڑا آ نبی صلی اللہ علیہ وسلم سانگ کو۔ امہات المؤمنین نا چی بیت؟ چیا؟ آئی حدیث سرا عمل کتگا۔ و صحیح بخاری و مسلم حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم روچی قبرستان گوزیتے، گدے جنین ہمدا نشتا گروگیں، وتی چوکے قبر کرا نشتا گروگیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشیت واسطے، اتق اللہ واصبری۔ گوشتے، اے جنین، اللہ چی بترس و صبر بکن، صبر بکن مصیبت سرا۔ اے جنین زہر گری۔ گوشتے، برو منی کرا چی، تئی سرا چشیں مصیبت نیاتکا۔ نبی صلی اللہ علیہ وسلم ہچ نہ گوشیتے۔ روتے، گڑا ہمیں صحابہ اے جنین واسطہ گوشتے، گوشتے، تو نزانتا اے کئیں؟ تو اے ڈولیں ہبر کتا اے گما؟ گوشتے، رسول اللہ بیتا۔ گڑا اے جنین جلدی پاد کیتے، رو رسول اللہ لوگا۔ گوشتے، یا رسول اللہ، منا ببخش، من نزانتا اے تو بیتگے۔ گڑا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، الصبر عند الصدمة الأولى۔ گوشتے، صبر کدیگے؟ اولی ٹیم مصیبت ہے۔ انچو مصیبت تی سرا کیتے، ادا صبر بکن۔ انہ اے ٹیم من گرواں، کفری ہبر کناں، زادیاں، باریں چی گوشاں، رندا کہ چیزے وقت گوشی، وزیتم نیمہ گوشاں منا صبر ہے، صبر اے نہیں۔ صبر ہمے ٹیما کہ سر مصیبت کیتے، ہمے ٹیما صبر کنگ لوٹیتے۔ گڑا اللہ تبارک و تعالی ترا اشی صبرا دنتے۔ و بچا مردم اولاد مرگ، خاص کر